اسلام عليڪم ناظرين، آواز نيوز ۾ ڀليڪار، مان آهيان ڪائنات شيخ. ۽ آئون آهيان سنجها سيد. هلنداسين هيڊلائنز طرف. پاڪستان ۾ ڪرونا وائرس وڌيڪ چوهٺ مريضن کان حياتيون کسي ورتيون، فوتين جو انگ 11,514 ٿي ويو. گذريل 24 ڪلاڪ دوران ڪرونا وائرس جا وڌيڪ 1910 نوان ڪيس ظاهر، مجموعي طور ڪيسز جو انگ وڌي 5,29,387 تائين پهچي ويو. فال ڪيسز جو انگ 33,295 آهي. گذريل 24 ڪلاڪن دوران 2371 مريض صحتياب ٿي ويا. وفاقي سرڪار جي ڪابينا ڪميٽي آدمشماري بابت سنڌ جا اعتراض رد ڪري ڇڏيا. ذريعن جو چوڻ آهي ته پنج رڪني ڪابينا ڪميٽي قومي مفادن ۾ آدمشماري تسليم ڪرڻ جي سفارش ڪئي آهي. ڪميٽي ۾ ڊاڪٽر فهميده مرزا، علي زيدي، امين الحق، زبيده جلال ۽ فرخ نسيم شامل آهن. آدمشماري ۽ گهر شماري جي انگن اکرن تي سنڌ حڪومت ۽ حڪومتي اتحاد ايم ڪيو ايم اعتراض ورايا هئا. سنڌ جا چار ميمبر هئڻ باوجود تڪراري انگ اکر مڃڻ ۽ معاملو سي سي آء ۾ اماڻڻ جي سفارش ڪئي وئي. 16 ڏينهن اڳ شڪارپور ضلعي جي ناپرڪوٽ ٿاڻي جي حد مان اغوا ٿي ويل غوثپور واسي ٽي ڄڻا بازياب نه ٿي سگهيا. مغوين غلام ياسين، امان الله جعفري ۽ شبير جعفري جا وارث پريشان. ۽ ڪراچي ٽيسٽ ميچ جو ٽيون ڏينهن ڏکڻ آفريڪا خلاف پاڪستان جي پوزيشن مستحڪم، قومي ٽيم 8 وڪيٽن جي نقصان تي 308 رنسون ٺاهي چڪو، قومي ٽيم کي ڏکڻ آفريڪا تي 88 رنسن جي برتري حاصل.